نیکیا نیکی یا نیکیا بدی۔ یک روچے مردے پیادگا گیابانیا روگا ہا کہ دیستی درچکی بن گپتا۔ درچکی بن گپتگ و سچگائیں۔ مرد وہدے کہ نزیک شو گندی کہ مارے ہمے آسے توکائیں تو چہ آسا دراہگے راہ نیست و دگہ وڑ و چیزی ہم نیست کہ وتارا ببچارینی۔ اے مردارا بزگ بو، وتی دستے لٹا آسے توکا راہ داں، مار اشتاپ اشتاپا وتا مردے ہیزرانا پیچیت۔ مرد مارا گوں وتی دستے لٹا یعنی ہیزرانا چہ آسا کشیت و یک کری وتی ہیزرانا سرینیت و چنڈینی کہ مار بلی ایر بکپیت و مار بلی بنا بکپی۔ بنا کپیت و بلی روت۔ بلے مار ایر کپگے بدلہا دیم پہ مردے دستا رہادگ گپت و لوٹیتی کہ مردارا ما ڈنگی بجیں، نیشی بجیں۔ وتی سری چست کو پمی ارادہ ہا۔ مرد پہ اجکئی گوشی، ہاں مزنیں مرد، چے کنگائے؟ من ترا چہ آسا در کو، نیکی کو، نیکی بدل ہمیشیں؟ مارا گوشت، ہو، زانا تو نزانے کہ نیکی بدی؟ مردا گو، چو نئیں، ما اشکتا نیکی نیکی۔ مار پہ نمنگ و مرد پہ منواری۔ گڈسرا شور ہمے بی کہ دگہ دو سے پہک دلاں جست بکناں۔ مارا گو پرواہ نیست، بلے اشتاپ کن کہ من وتی زہراں ریچاں، من ترا ڈنگے ضرور جناں۔ انچوش کہ مارا وتا مردے ہیزرانا پیتکگا، گڑا یک فیصلہ واسطہ اشان لوٹت۔ اے شتنت پہ فیصلہ ءَ۔ یک صاف و سلہیں چمگے دیستش کہ سارت و روشنائیں آپے درہگا ات۔ چمگے سرا اوشتاتنت۔ مردا چہ چمگا جست کو کہ چمگ، نیکیا نیکی، نیکیا بدی؟ چمگا بے ہیش و توتا پسو دات کہ نیکیا بدی۔ کیا گوشتگ کہ نیکی ءَ بدی؟ مارا سر ٹنگرینت، پہ مردے جنگا آہیزگ بیت۔ مردا گو، مار تو کمے دلا بدار۔ چمگ چتو نیکی ءَ بدی؟ چمگا گو، شما آ درچکے پشتا اندیم ببے، منندے، چیر دیے وتارا و بچارت۔ مار و مرد نشتاں تا یک رہگوزی آتک۔ گرما سک تورینتگ ات و تنا ہلاہوش کتگ ات۔ ہمے کہ مردے چم پہ چمگے آپا کپت، شگری گپتی۔ شگری گپتی و چمگے کرا نشت، چہ سیرا آپے وارت۔ چہ سیرا آپ وارتی و پدا وتی آپداری ہم پر کو، وتی ہما یعنی کہ کلی ہم پر کت۔ و رندا وتی دیمی ششت و ہیدی اوشینتنت و روگ ءِ وہدا رہگوزی مردا وت گوں سواساں آپ ءِ توکا مان دات۔ آپ ءِ توکا یعنی پترت۔ وتی دماگی ہم ہمودا آپ ءِ توکا صاف کت و گلگلی ہم جت و چمگے سپائیں آپے سل و بے پلگار کت و پشتی مان دات و شو۔ چمگا مرد و مار توار کتاں، گوشتی، شما وت دیست، دگہ منی گوشگ ءِ حاجتی نیست۔ مردا گوشت، ہو، ما و اے راہگوزیں مردارا دیست اور اشی طریقہ ما دیست۔ مارا سر چست کت و گوشت، واجہ، منی وہدا زوال مکاں، منا اشتاپیں۔ مردا گوشت، تو کمے اوپار بکن، دگری جست کنیں۔ مارا گوشت، پرواہ نیست، بلے رندا دگہ اینگر و آنگر مکن۔ یک بر اتا، دو بر اتا، گڑا سیمی برا بگر و پتا۔ کمی آ کشتر شتاں، مزنیں کنرے گوں بزیں ساہگی۔ مردا گوشت، کنر تو بلائیں درچکی و تئی ساہگ باز سہل و ترانیں دیوان بیتگ، مارا جستی ہست، امیدیں کہ تو مئے پسوا پہ المی مارا دیئے و مئے جوابا مارا دیئے۔ کنرا وتی سر چنڈینت و گوشتی، جست کنت۔ مردا گوشت، کنر، نیکی ءَ نیکی ءَ، نیکی ءَ بدی؟ کنرا ٹہکے جت و درائینت، نیکی ء بدی۔ کیا گوشتگ کہ نیکی ء بدی؟ مارا اشتاپ بیت، چست بیت۔ مار چست بی پہ مرد ء جنگا و مرد ء گوشت، مار جان کمو دلا بدار، بلی کنر وتی گپا ہلاس کنت۔ کنر ء گوشت، شما وتا دیر بدارت و بچارت۔ مرد گوں مارا درچکے پشتا چیر بیتاں کہ چاریں باریں چی بیت۔ تنکہ شوانگی شپانکی گرما جتگ و ایدا میستا چہ شدا شپانکے چم سیاہ ترتگ انت۔ وہدے کہ شپانکے چم پہ کنرا و کنرے ساہگا کپی، باز رازیگ بیت اور دلی وش بیت۔ شپانک ات کنرے ساہگا نشت، دمی ساسارت و کنرے چیرا بازیں کنرے رتکگ ات۔ شپانکا شر چت و وارت و پیلکی شپانکا گونا چہ کنرے براں پر کت و کمی وپت و پدا پاد ات گوں وتی ٹال بریں تپرا کنرے شاہے برتاں۔ کنرے شاہے برت انت و رمگے دیما داتاں۔ اے ندارگ مارا و مردا دیستاں۔ کنرے گویاک بند بیت۔ چہ شپانگے بدیاں کنرا ہچ گوشت نہ کت۔ مار پہ جزم پاد ات گوں مردا گوشتی کہ دگہ ہچ ہیلہ مکاں۔ نی پدریں کہ من سوبین بیتگاں، من کامیاب بیتگاں۔ مردا گوں لپرزوکیں گالوارے گوشت، ہو تو سوبین بیتگے، بلے منا یک دزبندی ہستیں، تو منی اے دزبندی ء گوش بدار۔ تو یک پارگی ء یعنی کہ یکیں برا نوں منا پہل کن۔ مارا گوں مردا گوشت، منا یک دزبندی استیں، تو ہمینچک اوپار بکن تاں من یکے بگنداں، پہ وتی چورئیں چکاں کلوہے دیم بدیاں، وتی چکاں بگوشاں کہ نیکی ء بدی، تاں بزاناں منی پیما رد مکپنت۔ ہمے دمانا روباہے ملانا اتک و رست۔ مارا روباہ توار کت و گوشتی، بیا اے مردے کلواں ببر۔ روباہ نزیک ء اتک و دروت و درہباتی ء رند، سلام علیکا چہ بعد جستی کو، گپ بجنت۔ مردا گو واجہ روباہ، من اے مار آسا چہ در کتا، چہ سچگا رکینتا۔ انی مار منی سرا بلا ہداں کہ منا ڈنگ بجنت و گوشی نیکیا بدی۔ مارا گو روباہ تو بگوش نیکیا نیکی ء نیکیا بدی۔ روباہ گو نیکیا نیکی ء نیکیا بدی، بلے گپ اشیں کہ منا شمئے قصہ ء سرا شک است۔ چتو مرد تو مار چہ آسا کشت، ترا ہچ نبیت، تو مارام آسا سچگے پدی پر نیست، اے چون بوت کنت؟ مردا گو باور کن، من چہ آسا کشتا، بلے روباہا نہ منّے، گوشتی، من تا گوں وتی چماں دیدگاں مگنداں، من چشیں شر نہ جناں۔ روباہا آسے روک کو، گوشتی، مارا آسا بروت، تو گوں وتی لٹا، دستے لٹا آسا چہ بکشی، گڑا نوں من وتی شرا جائی۔ باریں تو چتو مار چہ آسا در کتا؟ وہدی کہ مار شو آسے توکا، روباہ چپ و چاگردا آس مان داشت۔ مردا وتی ہیزراں تچ کت و دلمانگا کہ مارا چہ آسا بکشی کہ روباہا مرد مکن کت و گوشتی، او مردکار، تو چونیں مردکاری ئے؟ بلی کہ سچی، سرجمیں روچی تی سرا ٹہل انت، اینچو ترا پریشان کتا، پدا چہ آسا در کنے؟ مرد، من نزاناں کہ نیکی ء بدی، بلے منا پہ تو بزگ اتکا۔ روباہ گوشت و پشت مان دات و شت کہ ہمے وہدا شکاری مردے اتک، چہ ہمے مردا جستی کو کہ منا روباہی پوستی لوٹی، تو پہ اے گور و کرا روباہ ندیتگ؟ مردا گوشت، ہمے دمانے کہ روباہے اے شیپا برزاد بیتا۔ شکاری دیم پہ روباہ شت۔ دیر نگوست کہ شکاریگا گوں نیم جانیں روباہیا واتر کو۔ روباہا چم چست کتنت و گوشتی، گندے مارا راست گوشت، نیکی ء بدی۔ من ترا چہ مارا درگیشینت، بلے تو منا شکاریگ دستا کوشارینت۔ اے قصہ مطلب قطعاً ایش نہ انت کہ انسان یعنی کہ نیکی مکاں، انسان یعنی کہ شری مکاں، نیکی بدلہ اللہ کرا موجود انت۔ اے قصہ پما مردمانی واسطہ کہ تو آنی واسطہ کہ نیکی کنے، آ تئی نیکی قدرہ ترا دات نہ کنت۔ دنیا توکا ترا یعنی کہ آئی عزت دات نہ کنت۔ تو آئی گپا زورے بلے پدا ترا بے عزت کنت اور ترا احترام دات نہ کنت۔ اے ہما مردمانی واسطہ اے قصہ انت۔ ورنہ اسلام و شریعت توکا ہمیشیں کہ تو اللہ واسطہ نیکی کنے، ہمینچو نیکی کت کنے بکن۔ اگر انسان بلی توری ترا بدلہ نہ دا، انسان واسطہ تو نہ کنگائے، لیکن اللہ کرا آئی بدلہ موجود انت۔ من جاء بالحسنة فله عشر أمثالها۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔